بلوچستان ءِ سینئر سیاسی رہشون نوابزادہ لشکری رئیسانی ءَ گوشتگ، بلوچستان گرینڈ الائنس ءِ امیدوارانی نامانی جار جنگ بوتگ، چیزے امیدوارانی جار رند ءَ جنگ بیت۔ جتائیں گلاں گوں الائنس ءِ واستہ گپ ءُ تران برجاہ انت۔ این اے 263 ءَ پہ وت قومی اسمبلی ءِ گچین کاریاں بہر زوراں۔ این اے 264 ءَ ہمایوں عزیز کرد ءُ این اے 261 ءَ انور شاہوانی امیدوار بیت۔ پنجاب ءِ جتائیں دمگاں سی ٹی ڈی ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن ءِ نیام ءَ ہپت ناشرکار دزگیر کتگ۔ سی ٹی ڈی ءِ ربالکار ءِ ردا کاروائی لاہور، قصور، سرگودھا، بہاولپور ءُ بہاول نگر ءَ کنگ بوتگ۔ لاہور ءَ چہ کالعدم تنظیم ٹی ٹی پی ءِ سئے کارندہ دزگیر کنگ بوتگ۔ الیکشن ٹریبیونل ءَ قومی اسمبلی ءِ پیسریگیں اسپیکر اسد قیصر ءِ اپیل منظور کتگ ءُ آئی ءِ کاغذات نامزدگی ہم درست قرار داتگ انت۔ الیکشن ٹریبیونل ءَ پی ٹی I ءِ رہنما اسد قیصر ءِ اپیل ءِ سرا جج جسٹس شکیل احمد ءَ درخواست گوش داشتگ۔ سینیٹ سیکریٹریٹ ءَ الیکشن ءِ التواء ءِ درگت ءَ قرارداد ءِ منظور نوٹیفکیشن شنگ کتگ۔ پاکستان ءِ سینیٹ ءِ نیمگ ءَ چہ قرارداد ءِ منظوری ءِ کاپی صدر مملکت، اداروکی مزن وزیر، الیکشن کمیشن، وزارت قانون ءُ انصاف ءُ اے دگہ ہمگرنچیں محکمہاں دیم دئیگ بوتگ۔ تحریک انصاف ءِ صدر ءُ پیسریگیں سروزیر پنجاب پرویز الہی ءِ جاور نگیگ بوگ ءِ سبب ءَ یک رندے پدا ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ سینگ ءِ انفیکشن ءِ سبب ءَ پرویز الہی ءِ جاور نگیگ بوتگ، چوشکہ گوستگیں ہفتگ ءَ آر آئی سی ءَ پرویز الہی ءِ تعلیم ٹیسٹ کنگ بوتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون مریم اورنگزیب ءَ گوشتگ، سینیٹ ءِ قرارداد ءِ دیما کسے بہ بیت، الیکشن وتی وہد ءَ باں۔ لاہور ءَ میڈیا ءَ گوں تران کنان ءَ مریم اورنگزیب ءَ گوشتگ، سینیٹ ءِ قرارداد گوستگیں روچ ءَ منظور بوتگ، آئی ءِ مخالفت ایوک ءَ نون لیگ ءَ کتگ۔ نواز شریف ءَ گوں جنگ ءَ الیکشن ءِ وہد ءَ یک پندلے درجہ جیل ءَ دیم دئیگ بوتگ۔ اے مردم ساری ءَ خاموش باں ءُ رند ءَ شور کناں۔ 9 مئی ءِ ویل کنائینگ بوتگ۔ پدا گوشگ بوتگ کہ اے کارکناں اے کار کتگ۔ نوں کارکن اے کار پدا جیڑگا انت۔ اے مردم جیل ءَ بندیگ انت، بلے یکشل ءَ بیہار دئیگا انت۔ اسلام آباد ءَ نیشنل پریس کلب ءِ ڈن ءَ بلوچ لانگ مارچ ءَ بیگواہیں مردمانی رجسٹریشن کنگ بوتگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ کیمپ ءَ نہ ایوک ءَ بلوچ بلکیں کے پی کے، سندھ، سابقہ فاٹا ءُ گلگت بلتستان ءَ چہ سیادی داروکیں مردماں ہم وتی دل دوستانی گار ءُ بیگواہی رجسٹریشن گوں یک امیدی ءَ کنائینتگ۔ سرجمیں ملک ءَ سارتی ءِ ترندی گیش بوان انت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ گوریچانی دمگاں درجہ حرارت کم بوان انت۔ کوئٹہ ءُ کلات ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 0 ڈگری سینٹی گریڈ انت، چوشکہ کراچی ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 13 ڈگری سینٹی گریڈ ریکارڈ۔ پاکستان ءِ تاریخ ءَ اولی برا گلوبل ہیلتھ سیکورٹی سمٹ برجم دارگ بوگا انت۔ اداروکی جان سلامتی ءِ وزیر ڈاکٹر ندیم ءَ گوشتگ، گلوبل ہیلتھ سیکورٹی سمٹ ملک ءَ اولی بر برجم دارگ بوگا انت۔ اے سمٹ ءِ برجم دارگ ءِ مول ءُ مراد گلوبل ہیلتھ چارٹر ءِ تیاری انت، تاں وہدے پدریچ ءَ کرونا ءِ وڑیں نادراہی ءُ ماحولیاتی بدلیاں چہ رکگ بہ بیت۔ سارتی ءِ موسم ءِ سبب ءَ سندھ ءَ اسکولانی وہد بدل کنگ بوتگ۔ محکمہ وانگ ءُ زانگ ءِ ردا سندھ ءِ 31 اسکول ءَ داں سہب ءَ 8:30 ءَ پچ بنت ءُ اے فیصلہ ءِ اطلاق سرجمیں سرکاری ءُ نجی اسکولانی سرا لاگو بیت۔ صوبائی الیکشن کمشنر بلوچستان اعجاز انور چوہان ءَ گوشتگ، تیوگیں بلوچستان ءَ 52,234 انتخابی عملہ، اسسٹنٹ پریزائیڈنگ آفیسر، پولنگ آفیسر، پریزائیڈنگ آفیسر ءُ سینئر پریزائیڈنگ آفیسر ءِ مرحلہ وار ٹریننگ دئیگ بوگا انت۔ پولنگ اسٹیشنانی ڈیوٹی ءِ فرائض سرجم کنوکیں اسسٹنٹ پریزائیڈنگ آفیسر ءُ پولنگ آفیسر ءِ ٹریننگ دیوکانی کل کچ 41,581 انت۔ اے ٹریننگ ءِ پیریڈ 11 جنوری 2024 ءَ داں برجاہ بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ، سینیٹ ءِ گچین کاریانی معطل دارگ ءِ منگ نامہ ءِ پلہ مردی نہ کتگ۔ بلاول بھٹو زرداری ءَ واضح کتگ کہ ما لوٹ ایں کہ گچین کاری وہد ءِ سرا بہ باں۔ پیپلز پارٹی صاف ءُ پلگار ءِ گچین کاری لوٹوکے، الیکشن ءِ واستہ 8 فروری ءِ تاریخ سپریم کورٹ ءَ داتگ۔